راڻا خان راڻا خان چاهي اي راڻا خان اڄ وري ربوء سين مجيريء جا ماڻهو وڙهيا آهن. ربوء سان مجيريء جا ماڻهو وڙهيا آهن ائين نه؟ اي هائو. ڪانڀو خان تون ربوء سان گڏ نه آهين ڇا؟ نه راڻا خان نه. ٻيلي اڄ آئون گڏ ڪين هوس. توهين سڀ بيوقوف آهيو، پهرين نمبر جا بيوقوف. اي راڻا خان ان ۾ منهنجو. ڏسو پيا ته دشمني ٿي هلي چنيسر جهڙي چري شخص سان. اڪيلا ٿا گهمندا وتو. راڻا خان ان ۾ منهنجو ڏوهه ڪونهي. اي مون سمجهيو ته ڀورو ان سان ڀيڙو آهي. مون کي ڳالهه ته ٻڌاء، ربو ڪٿي آ؟ اي هو ويو آ ڊاڪتار کڻي دوا گهنڻ. چڱو، ڏسون ٿا ان ڳالهه کي. جيسيتائين هن چنيسرڙي کي ٻيهر داٻو نه ڏبو، اهو چنيسر باز نه ايندو. هائو راڻا خان هائو، اهو نڀاڳو وري مڳي ڪري ويو آهي. مار کائي آيا. اها ڳالهه راڻي کان برداشت ڪونه ٿيندي. مار ڏئي اچو ها چنيسر جي ماڻهن کي. ڪونج. هي ڪڄاڙو منهنجا راڻا. مون کي سڏائي خير ۾. اي ڪالهه چيو ئي ته گهمڻ هلنداسين، او ڳالهه وسري ويئي ڪا؟ توسان ڪيل قول. ڪونج، ڪڏهن هي راڻو خان وساري سگهي ٿو؟ اونهون، اي ڳالهه ته آئون به سمجهان ٿي. توسان ڪيل سڀ ڳالهيون هن دل تي لکيل آهن. هم، صحيح ٿو چوين راڻا. پنهنجي پهرين ملاقات ۾ تنهنجي تنهنجي پهرين مرڪ کان وٺي تنهنجون هر ڳالهيون تنهنجي هر ادا منهنجو من موهي وڌو تنهنجي انهن ڳالهين. تو جون ئي ڳالهيون ته ڪونه کٽنديون راڻا. مطلب ته هي راڻو خان ڪجهه به نه ڳالهائي. جيڪو موهه چيو هن لاء ڪڄاڙو ٿو چئين. تون ته الائي جو ڪٿ جو وڃي ڪٿ نڪتين. او چري گهمڻ جي ڳالهه ٿي ڪرين نه ها؟ هائو ٻي ڪهڙي ٿي ڳالهه چوان. ٿر برپٽ لڳو پيو آ. گهمڻ ۾ ڪو مزو ئي ڪونهي. ڪيڏانهن گهمنداسين؟ دعا ڪر. رب کان دعا ڪر مولا مينهن مهر جا وسائي. اي آئون گهر منجهه هيڪلي ويهي ويهي ٿڪجي پئي آهيان. ان ڪري ٿي چوان راڻا. ڪونج گاڏيء تي هلندينء يا اٺ ان تي سواري ڪندينء؟ اي ڇڏ اٺ ۽ گاڏيء کي، هيئن پيرين پنڌ هلڻ مون کي سٺو ٿو لڳي. چڱو هاڻي تون تيار ٿي. اي آئون هاڻي بس تيار ٿي اچان ٿي ته هلون ٿا. وارو ڪر نه دير ڪر، دير ڇو ٿي ڪرين، وارو ڪر، آئون تيار ويٺو آهيان. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.